دی حاضری قبول فرما۔ بالخصوص بانیان مجلس، معاونین مجلس، منتظمین مجلس اور حاضرین مجلس تمام تر حاجات پورے فرما۔ ملت جعفریہ دے ہر فرد دا تحفظ فرما۔ سرکار حجت دا ظہور فرما۔ سوہݨی صلوات پڑھو۔ کیا کوئی ریس کریسی نال فضا دے جیڑھی در سادات تے آ ڳئی۔ بسم اللہ۔ پہلی تاں میں انہاں بھراواں دا، عزیزان دا شکر گزار ہاں۔ اے نہ ݙڈھاپا نہ زور وریائی۔ اے انہاں دا اپݨا ذاتی حیا ہئی۔ میݙی چٹی ݙاڑھی ݙیکھ کے انہاں آکھیا توں پڑھ گھن۔ پھر بھی میں انہاں دا شکر گزار ہاں۔ اے درس آل محمد ایہو ہے نا، بھئی چھوٹے نال پیار، وݙے دی عزت۔ کیا کوئی ریس کریسی نال فضا دے، جیڑھی در سادات تے آ ڳئی۔ رہی پاک دامن وچ پاکاں دے، جھٹ عزت دے نال نبھا ڳئی۔ بی بی آہدی میں خاص کنیز بتول دی ہاں، کل دنیا توں منوا ڳئی۔ کیتی ایہو جئی خدمت سیداں دی، حسنین توں ماء سݙوا ڳئی۔ لو جناب، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے فضائل ہی ہو ڳیا، قصیدے بھی ہو ڳئے، خطبہ ہی ہو ڳیا۔ میں سارا ٹائم بچائے۔ اے مخدوماں دا رباعی دی صورت تے جیڑھا میں تعارف کرائے، اے ذات دی دائی نہیں۔ کیا بات ہے تہاݙی۔ بیٹا، دائیاں والا ایندا پیشہ نہیں، اے غریب گھر دی نہیں، بکھ دی وجہ توں سیداں دی کنیز نہیں بݨی۔ ملکہ زنجبار، شہنشاہ اشکبوس دی اکلوتی بیٹی، پیو دی تخت دی کلہی وارث، باپ دے انتقال ہوئے، رعایا قانوناً، آئیناً، اخلاقاً تخت تے ٻہے۔ جتنی میری ریسرچ ہے، ہک رات ٻیٹھی ہے، اڳلا ݙینہہ ظہرین ادا کر کے پتراں کوں دربار سݙیس۔ داؤد دو منہ کر کے آہدی، داؤد! جی اماں۔ انہاں بھراواں دی پارت ہووی، اے تخت تاج رعایا سلطنت دا خیال رکھے۔ داؤد دا بازو پکڑ کے آہدی، شریف حاکم ہوندا ہے جیڑھا رعایا دے دھیاں کوں اپݨیاں ذاتی دھیاں سمجھے۔ تساں میری ڳالھ سمجھے نہیں۔ مارو لکھا ہے صحیح۔ ایݙے اوݙے ݙیہدے ہو، میݙے توں وݙا ذاکر کوئی نہیں۔ میری کلاس توں لوگ جنت تے پہنچ ڳئے ہن۔ ہک ݙو بندے میرے نال دے ہن۔ شاہ جی قبلہ۔ او بسم اللہ۔ ہاں۔ چل شکر۔ اچھا، مولا ٻیا ہی ݙیسی، مہنگائی ٻہوں ہے۔ اچھا، چلو ٹھیک، ٹھیک، مولا ٻہوں ݙیوے۔ ہاں جناب، مولا دے بڑے بڑے ذاکر تشریف فرما ہن۔ میں نیڑے لے، توں اٻاسی ݙے، میں مکیناں۔ میں تھپیجݨ والا ذاکر نہیں۔ میں تھپیجݨ والا ذاکر نہیں۔ جیڑھے چݨیے او ذہن او میرو ݙکھائے۔ داؤد دا بازو نپ کے آکھدی اے، بھراواں دا خیال کرے۔ حیران ہو کے داؤد آہدے، اماں، تیرے لفظ دلالت کردن کوئی لمبے سفر دی تیاری ہے۔ آہدی اے، ݙسیندی آں۔ میرا بیٹا چپ کر کے ٻہوائے۔ میں اونویں طبیعت، میرا ٻڈھیپا ہے، میں کوڑا اونویں ہاں۔ ہاں، اے خیال رکھے۔ متاں فائدہ اٹھاؤ بھئی، ہݨ کمزور ہے۔ توجہ ہے جناب جی۔ اچھا، ݙکھ تھیندا ہے، ہک بندہ محنت کرے نا، تے بندہ بے توجہی کرے۔ تلی واٹویں ذاکری سݨݨ واسطے تے دنیا جیندی نہیں ودی۔ ٻہوں ودن۔ غلام رضا رضائی میں دامن نپ کے آکھدی اے، عرصہ ہویا ہے میں روحانی مرض وچ مبتلا ہاں، عرصہ ہویا ہے میں علاج کریندی ہاں، مرض ودھدا ہے۔ بیٹا، مدت دی سوچ و وچار دے بعد میرا ذہن منزل تے ہݨ پہنچے، میں علاج کراوݨ ویندی ہاں۔ لو جناب، مضمون ہݨ میں سدھا کر گھدے۔ لفظ علاج آئے، داؤد قدم نپ کے آہدے، توں عام گھر دی مریضہ نہیں۔ ڈاکٹر دا ناں چا۔ اوندی جرات ہئی علاج نہ کرے حبش اچ۔ بھرے دربار جذباتی ہوئی ہے۔ پتر دے منہ تے تماچا مار کے آہدی، بکواس نہ کر۔ جیڑھے حکیم کنوں میں پئی ویندی ہاں، نیت ݙیہدا ہے، حیثیت نہیں ݙیہدا۔ واہ واہ، واہ واہ۔ مولوی صاحب قبلہ، نیت کوں ݙیہدا ہے، حیثیت کوں نہیں ݙیہدا۔ ہݨ ویساں، پیدل ویساں۔ اماں پیدل؟ آہدی ہا۔ اماں توں تاں پیدل؟ آہدی ڳالھ کوں سمجھ۔ شریفاں دا سلطان ہے او حکیم۔ جݙاں میں قدم نپ کے آکھیا نا سئیں پیدل آئی آں، میݙی ونڄݨ دا مل پوسی۔ اے خلیق شاہ سئیں، میں ڳالھ مکاواں، ڳالھ بڑی طولانی ہے۔ سلام کر کے ست حصے اچ مضمون پڑھدا میں۔ ست حصے اچ۔ میں ذاکر دنیا اچ اڄݨ تک دو ترے حصے پڑھن۔ سلام کر کے ٹر پئی۔ شریف رعایا آئی، دوڑدے آئے، پتر بھڄدے آئے، حبش توں ٻاہر آ کھڑی۔ رک جاؤ، کاغذ تے قلم۔ ہاں اماں۔ فرمایا، لکھو، آغاز کوں ڄاݨدی ہاں، انجام تے میری دید ہے۔ جیڑھے بندہ سکول نہیں ڳیا، اوکوں چھٹی ہے۔ جیڑھا ݙو چار کلاس پڑھی ٻیٹھے، او بڑھ رکھا ہے۔ آغاز کوں ڄاݨدی ہاں، انجام تے میری دید ہے۔ آغاز کوں ڄاݨدی ہاں، انجام تے میری، ہاں اماں اڳوں۔ فرمایا، اڳلا فقرہ لکھو، دنیا تے کوئی غریب توں غریب مر جائے، جتنا مصروف ہووے، کاروبار چھوڑ کے غریب دے جنازے تے رلائے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کیا بات ہے تہاݙی۔ حیاتی ہووے۔ ہݨ تک پتہ لڳا ہے نا، میری دید ہر نگاہ تے۔ سلام کر کے ٹر پئی۔ سفر کریندی، منزل کریندی، ݙکھاں تے درداں دی جھاڳ جھڳیندی۔ کچھی دے سردار او مدینے آئی ہے۔ مسجد نبوی دی دیوار دی ٹیک گھن کے ٻہہ ڳئی۔ اوئے ہوئے۔ صحابی نے اطلاع ݙتی، قبلہ، کوئی پردہ دار ہے، دور دا پندھ کر کے آئی ہے۔ ایویں کمر تے ہتھ رکھ کے عالمین دا بادشاہ اٹھے۔ فرمائے، بسم اللہ، آ ڳئی ہے۔ ٻیٹھے کوئی رمز سݨݨ والے؟ شاباش۔ بس میں جو چاہندا ہو ڳئے۔ فرمائے، جی نوکراں، بسم اللہ، آ ڳئی ہے۔ صحابیاں، جی آقا۔ جی نوکراں۔ صحابیاں، جی آقا۔ اکھاں بند کر کے مسجد دا صحن چھوڑ ݙیو۔ میری حبش توں عزت دار مہمان آئی ہے۔ صحابی ٹر ڳئے، رسالت نے خراماں خراماں قدم چائے مسجد نبوی دے سیڑھیاں توں۔ اے ایویں ٻیٹھی ہئی۔ ہݨ سݨو تھوڑا، ذرا ݙکھائے زیادہ۔ اے ایویں مونڈھے تے اچانک ہتھ ہے۔ فضہ بیٹی، خیریت ہے؟ تڑپی ہے، قدم نپ کے آہدی ہے، تساں دھی سݙا ہے؟ فرمائے، ہا۔ پیریں دے تلے چم کے آہدی، جیویں سݨدی ہاں اونویں لڄپال ہو۔ جیویں سݨدی ہاں اونویں لڄپال ہو، میں دھی نہیں، میں کنیز ہاں، میں تیری نوکری تے آئی ہاں۔ میں ڳالھ مکاواں، کڑی نال کڑی ملاواں۔ رسول فرمائے، آ ہݨ میرے نال، تیرا مقام اے نہیں، مسجد دا در، تیرا مقام بتول دا گھر ہے۔ اڳوں رسالت تے پچھوں فضہ۔ ہݨ میݙے ݙیکھو نا، سامݨے میری شہزادی اٹھی ہے۔ ہݨ اڳوں بتول آئی، ادوں آ پہلے رسول، پچھوں فضہ۔ ہݨ سچویشن اے آئی، درمیانی حیثیت ہو ڳئی نا۔ اے اتھ رسول آ نا، ایݙوں بتول، ایݙوں فضہ۔ ہک ہتھ رکھیس بتول دے سر تے، ݙوجھا فضہ دے سر تے ہتھ رکھ کے عالمین دا بادشاہ دھی دو منہ کر کے فرمیندے، سوچ کے ملیں، اے ذات دی دائی نہیں۔ ہاں۔ شاباش، شاباش۔ پتہ لڳا ہے نا بھئی مجلس سݨدے پئے ہو۔ سوچ کے ملیں، اے ذات دی دائی نہیں۔ بس فضہ دو منہ کر کے فرمائے، بیٹا توں ہی سوچ کے ملیں، ایہا میری ہکا دھی بتول ہے۔ کجھ اس انداز نال سمجھائے، قدماں تے ہتھ رکھیس، سئیݨ میں کنیز ہاں، میں نوکر ہاں، ہک واری میݙو ݙیکھو، وت تہاݙی مرضی۔ اے رسول دے زمانے آئی ہے، رسول دی نوکری، سئیں بتول دی نوکری، علی دی نوکری، حسن دی نوکری ڳݨدا ہا۔ صرف حسن دی نوکری نہیں، میت وچوں تیر ہی کڈھدی رہی۔ شاباش۔ ٻیٹھن سݨݨ والے بندے۔ ٻہوں جیوو اللہ باوے۔ ٻہوں جل دعا جھلی وے۔ 60 سال میں مسائے پڑھیا، 61 سال۔ میں تہاݙے توں اجرت گھنݨ چاہنداں دعا دی صورت وچ۔ ول حسین دا زمانہ ہے۔ 27، 28 رجب دی درمیانی رات، پیر خلیق شاہ، حسین گھراں دے جندرے مریندا ہے۔ اے ایویں فضا ݙیہدی رہی ہے۔ شبیر نال آ کھڑے، اماں، اماں، اے چاٻیاں، اے گھر، او میݙی وچھڑی دھی۔ ایویں اٹھیے۔ آہدی ہے، 2 منٹ رک، میں تیاری کراں۔ شبیر بازو نپ کے فرمائے، میرا فیصلہ سݨ، تیں اتھے ہی رہݨا ہے۔ ہک میں لفظ آہدا سئیں، جئیں توجہ نہ کیتی، درد گھن کے ویساں۔ میں بڑا دنیا وچ پڑھے، ملک توں ٻاہر غیر ملک وچ مسائے پڑھے۔ تہاݙے واسطے تہاݙا معیار ݙیہداں، جیڑھا حسین آکھے نا، اماں اتھائیں رہ، میں سفر تے پیا وینداں۔ سروں چادر لائی ہس۔ سفید وال کھول کے ہتھاں تے رکھ کے آہدی ہے، مکی منزل تے دھکا ݙینا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ واہ بھائی واہ۔ میں بے قدریاں چ نہیں کھڑا پڑھدا۔ رووݨ آوی تاں سر جھکا کر ٻہہ۔ نہیں رووݨ آندا تاں سر جھکا کر ٻہہ۔ مکی منزل تے، جیویں زندگی ہووی، مکی منزل تے دھکا ݙینا ہے؟ میݙا کون ریہا ہے؟ اڄ پتہ لڳے زبانی ماء سݙائی۔ کوئی میں تیری ماء نہیں، میں دائی ہاں، میں حبشݨ ہاں، میں کنیز ہاں۔ شبیر ڳل چ ٻانہہ پا کے آہدے، اماں جذباتی نہ بݨ، وقت دی نزاکت دا خیال کر۔ میݙی خواہش اتھے ہی رہ، اڳوں ماحول ٹھیک نہیں۔ بس لفظ ماحول آئے، سروں چادر لاہ کے آہدی، ٻاہویں نہ ذرا۔ حسین احتراماً چادر لپیٹیے، مٹی تے ٻہہ ڳئے۔ اماں ݙس۔ ہتھ ٻدھ کے آہدی، میکوں ماحول ݙسیندیں؟ میکوں ماحول ݙسیندیں؟ بسم اللہ۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے، کیا بات ہے۔ فرمائے، میکوں ماحول ݙسیندیں؟ تہاݙا بچپن ہا جݙاں تہاݙے ویہڑے چ آئی ہاں۔ ونڄ ماء دی قبر تے پچھ، جیلے ادھ رات ڈھلدی ہئی، تیری ماء میرا بازو نپ کے ویہڑے چ گھن ویندی ہئی۔ تیری ماء دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہئی، رو پوندی ہئی، میں بازار ڄاݨدی ہاں، میں دربار ڄاݨدی ہاں، میں دربار ڄاݨدی ہاں۔ حسین فرمائے، اماں، میرا فرمان ہے، میری درخواست ہے، ایویں سمجھیں کہیں پردیس اچ غریب منگیا ہا۔ میں منگداں، اتھائیں رہ۔ آہدی ہے، ٹر ونڄ۔ آخری بندے تک سر چوائے۔ نہ روساں، ٹر ونڄ۔ ہک سوال دا جواب ݙے۔ اے ݙینہہ لتھے ویلے جیڑھی دیوار دی ٹیک لڳ کے روندی ٻیٹھی ہے، اے مستور کون ہے؟ حسین پاک میں نہیں سنڄاتا، اے میری وݙی بھیݨ ہے عالیہ سئیݨ۔ قدم نپ کے آہدی ہے، میں نال نہیں ڄلدی، ٹر ونڄ، رو نہیں، ٹر ونڄ، ٹر ونڄ، میں نال نہیں ویندی۔ امام ہک مسئلہ ݙس، توں مرد ہیں، اے مستور ہے۔ شام دے بے غیرت ملک اچ مر ونڄے، غسل کون ݙیسی؟ ہائے، ہائے، ہائے۔ سینہ ݙکھدا ہی تاں پیارا کر، سینہ ݙکھدا ہی تاں ہتھ نہ مار، ہاں؟ واہ، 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 جیندے رہو بھائی، جیندے رہو۔ ٻہوں جیوو سئیں۔ شام دے بے غیرت ملک اچ مر ونڄے، غسل کون ݙیسی؟ حسین رو پئے، فرمائے، اماں آ۔ نال ٹر پئی ہے۔ جنگل آئن، بازار آئن۔ میرے پاسے ݙیکھو نا، 2 محرم کوں کربلا، فضہ نال، ستویں دا پاݨی بند تھئے، فضہ نال، ݙاہویں دی رات بھیݨ تے بھرا دی زندگی دی آخری رات۔ کہیں ویلے حسین بھیݨ دو ݙیہدے، بھیݨ بھرا دو ݙیہدی ہے۔ اے در تے کھڑی ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، سچ حسین؟ بھیݨ پئی پچھدی ہے، کل کس ویسیں؟ حسین آہدے، کس ویساں۔ اوں ویلے فضہ چادر دا لڑ ہٹائے۔ آ اماں کرسی تے ٻہہ۔ حسین آہدے، آ اماں۔ نہ، میں ٻاہوݨ ہی آئی۔ ݙوہیں بھیݨ بھرا کٹھے ٻیٹھے ہو، سݨدی پئی ہم۔ جیڑھی ڳل دروازے تے کیتی ہے، سچ کل حسین کس ویسے؟ حسین فرمائے، تھوڑا سسپنس ہے مضمون اچ۔ کس ویسے؟ فرمائے، کس ویساں۔ ہتھ ٻدھ کے ہک سوال کریندی آں، تائیں کس ونڄݨے۔ اب نظام کائنات بدل سڳدا ہے، تیری زبان دے نکلے لفظ نہیں بدلدے۔ تائیں یقیناً کس ونڄݨے۔ پوری زندگی میں نوکری کیتی ہے، میں تنخواہ نہیں گھدی۔ اڄ میں منگدی ہاں۔ حسین فرمائے، سکدا ودا منگ، ہتھ منگ تے ݙیندی ہیں، تاں اے گھوڑے سوار، کاغذ تے قلم۔ اماں، کاغذ قلم، گھوڑے سوار؟ ہا، حبش بھیڄیندی ہاں۔ اپݨے وسدے ملک توں بمعہ چار پتراں دے فوج منگویندی ہاں۔ کس تاں تیں کل ونڄݨے۔ صرف 9 لکھ بے غیرت مسلماناں کوں ݙسݨ ݙے، فضہ دا پتر غریب نہیں۔ ہائے، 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 ہائے۔ شاباش بھائی، شاباش، شاباش۔ فضہ دا پتر۔ ہݨ عجیب دور چوں ذاکری پئی گزردی ہے۔ او مضمون نگاری، او ربط نال ربط ملاوݨا، ہݨ کہیں دا گلہ نہیں۔ جو روٹین ہئی، جیویں ذاکر ہن اونویں مولوی، تے جیویں مولوی ہن اونویں سݨݨ آلے۔ او دور ہی گزر ڳئے سئیں، جݙاں بندے پڑھدے ہن تے ذاکر وزن کریندے ہن ٻہہ کے، بھئی کیا پئے پڑھدن۔ بس ہݨ اعتراض تے دنیا جڑی ہوئی ہے، ایں نہیں تے ایں ہے، ایں نہیں تے ایں ہے۔ کر گھن اعتراض۔ ہو سڳدے 12واں بالکل نیڑے ہے۔ متاں کل سکدا راہویں، بھئی میکوں موقع نہیں ملا۔ جتنا ہو سڳدی کر اعتراض، اعتراض جو کرݨا ہی۔ ایں نہیں تے ایں ہے، ایں نہیں۔ کنڈ کر ٻہہ، میں روایت پیا پڑھداں۔ 10ویں دا ݙینہہ ہوئے۔ ٹردے رہن جوان، ݙیہدا رہ حسین، چپ رہی ہے سائݨ، حیران رہی ہے فضہ۔ مکیندا پیاں سئیں، میکوں احترام ہے اپݨی برادری دا۔ 11 دا ݙینہہ ہوئے، مسلماناں سجاد کوں یتیمی دی پڳ ٻدھائی۔ پڳ اتنی بھاری ہئی، کجھ باقر چوائی۔ نہ اشارہ سمجھدے ہو، نہ روایت سمجھدے ہو۔ وسدے رہو اللہ بھاویں، وسدے رہو۔ سݨݨ آلے وچ ٻیٹھن۔ پڳ اتنی بھاری ہئی بیٹا، کجھ باقر چوائی۔ ݙوہیں پیو پتر ٹردے ہوئے، ٻچڑے قربان کراں۔ ہک لاش تے آئے۔ علی دی دھی نے پتھر ڈھائن، ردیو تنا نیزے چائنس، گھوڑے دیاں ٹوٹیاں ڈالاں چائنس۔ فضہ پیراں آلی پاسوں ٻہہ ڳئی ہے، ہک لاش ملی ہے، جیندا سر کوئی نہ ہئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایویں جھولی بݨائی ہے، ایویں۔ سر بریدہ لاش چائی اس۔ لاش جھولی چ رکھی اس۔ 40 سال پہلے میں ہک رنگ اچ وین کریندا ہم، اگر یاد ہووے تاں او رنگ یاد ݙیواواں۔ لاش جھولی پئی ٻیٹھی ہے، کپے رڳاں تے منہ رکھا اس، اچی آواز نال آہدی ہے، وے ویر، مدینے والی بھیݨ ملݨ آئی ہے۔ اے تاں معجزے والی ڳالھ ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیندا سینہ ݙکھدا ہے، اوکوں چھٹی ہے۔ جیندا سینہ ہی نہیں ݙکھدا، میرے پاسے ݙیکھ۔ لاش کروٹ بدلی ہے۔ ہݨ میری سائݨ نے لفظ بدلن۔ اچی آواز نال آہدی ہے، وے ویر، شام دی قیدݨ ملݨ آئی ہے۔ کچھی دا غیرت مند او قیدݨ دا نام ہے، لاش کھڑی ہے۔ کپے ڳل چوں آواز آندے، ناراض ہاں۔ ہݨ میری سائݨ نال ٻہہ ڳئی ہے۔ اڄݨ ناراض ہیں، تیری نسل باقی ہے۔ میری بچی کوئی شے نہیں۔ کپے ڳل چوں آواز آندے، کیویں نہ ناراض ہوواں؟ کل ہوکا ماریا، ساری رات میں ہکلاں مریندا رہیا۔ میں آہدا رہیاں، بھیݨ جلدی آ، کوئی میرا چولا لہا ڳئے، کوئی میرا عمامہ لہا ڳئے۔ کہیں میݙا کمر بند لاہے، کہیں میݙی انگوٹھی لاہی۔ ہکلاں مریندیاں رات لاش تے نہ آئی، لاش کمبی ہے۔ کپے ڳل اچ آواز آندی، اݙوں تیݙی لاش تے لوٹی پئی ہے۔ اݙوں شمر ساݙے خیمے چ آ ڳئے، نچ نچ کے چادراں لہیندا رہے۔ ساݙے زیر ماتم۔ اللہ زندگی دے۔